اے پبلک جیڑی سامنے جمع ہوئی ہے جی، اے گیس نی بندش واسطے جمع ہوئی ہے۔ اتھے گلیانہ روڈ اپر یونین کونسل کنیٹ خلیل، بوکڑا بزنس سینٹر وچ۔ بوکڑا بزنس سینٹر نا ایریا تساں کی نظر آ رہیا ہوسی۔ اور اج ہفتہ پورا جیڑا جی اے گیس نا جیڑا ہے او پرابلم ہے۔ اور ساڑے کافی سارے گراں جیڑے بوکڑا ہے، چیچیاں ہے، کونتریلا ہے، موڑا نوری ہے، اور اسے طرح رسول آباد ہے۔ اے لوگ احتجاجاً اج کٹھے ہوئے ہیں جی، اپنا اپنا پرامن احتجاج ریکارڈ کرانے جی۔ تساں تکی سکنے ہونے جی بزرگ نے اور ہر عمر نے تقریباً بندے اتھا موجود نے۔ گیس نی جیڑا پرابلم نا جی، کیا ہے جی تساں راج جی، گیس آنی ہے تہاڑی کوئی نہیں؟ اج کتنے دناں سوں آ رہی ہے جی؟ اج بہت مہینہ پورا ہوئی گیا جی، سلنڈر پر آنے پے۔ اور گیس نے بل شل بھی جیڑے نے کافی آنے پے نا جی۔ گیس دینے کوئی نہیں۔ گیس اک پولا نہیں ہونی، نہ صبح نہ شام۔ لکڑی تو کسا تو کونتریلے نی کیا پوزیشن ہے جی؟ بوکڑا بزنس سینٹر چوں اساں جناب اے احتجاج ریکارڈ کرانے آں جی پرامن پہ، اور تساں سامنے تکی سکنے ہو کہ مین روڈ جیڑی ہے او چلنی ہے پئی، کوئی اساں نہ روڈ بند کرنے آں پے اور نہ اساں کوئی ہور کوئی توڑ پھوڑ کرنے آں پے۔ اساں اج لوک جیڑے نے اے جناب سوئی نادرن گیس کی جیڑا اک اساں میسج دینے آں کہ جیڑی اساں لوکاں نی گیس نی بندش ہے، اس نے کی فی الفور جیڑا ہے بند کیتا گیا جی۔ اور ساڑے جیڑے علاقہ ایم این اے اور ایم پی اے حضرات جی، دو ایم پی اے حضرات اور اک ایم این اے صاحب، او بالکل ہی جناب او اس گل سوں بالکل لا تعلق نے، اک بیان دے دینے صرف اسمبلیاں جا کے یا کسے اک فنکشن وچ جا کے بیان دے دینے، اس نا کوئی حل نہیں ہے اے گل۔ اور انشاءاللہ اللہ خیر کیتی، تے پھر الیکشن وچ عوام وی جیڑا جی او تساں نال ایہا حال کرسی، جس طریقے نی گیس نی بندش ہے۔ کیوں جی؟ اج اساں لوک اے بوکڑا بزنس سینٹر وچ کٹھے ہوئے آں اور انشاءاللہ اساں آن والے ٹائم وچ اسے طرح اساں ہر گراں کی اک دعوت دیساں اور اے پورے گلیانہ روڈ اپر تساں کی اسے طرح عوام نظر ایسی جی۔ اور محکمہ گیس جیڑے نا اساں انہاں کول اور جیڑے نا منسٹر جیڑے نے آئل اینڈ گیس نے، انہاں کی اساں میسج دینے آں کہ بل جیڑے نے اس ٹائم لوکاں نے 4 سوں 5000، 6000 روپیہ بل پیا آنا ہے سردیاں چ گیس نا، اور گیس پورا پورا دن نہیں بھی آنی۔ کیوں جی، یہی گل ہے جی؟ لکڑی بالنے۔ راجہ پرویز اشرف صاحب، تساں علاقے نے ایم این اے ہو جناب، اور حکومت نہ ہونا نا کوئی بہانہ نہیں ہے۔ کل کیا پتہ حکومت تساں نی ایسی، تساں ایم این اے ہوسو یا نہ ہوسو۔ اور اسے طرح دوئے ایم پی اے حضرات نے، اساں انہاں کول بھی گزارش اے کرنے آں۔ پر نیکسٹ تہاڑا ہے کہ جیڑا جی، تساں اے نہ آکھی سکنے کہ اساں کی نیکسٹ موقع دیو، تہاڑی اس ٹائم گورنمنٹ بھی تہاڑی ہے اور تساں اس ٹائم ایم پی اے بھی آؤ اور اس نے چ تساں لا تعلقی نا اظہار نہ کری سکنے۔ اور ہن ماڑا خیال ہے او ٹائم نہیں ہے کہ جیڑا تساں بار بار آکھو جی ساڑے کی اک موقع دیو۔ اساں لوک پرامن تساں کی اپنا میسج دینے آں پے کہ ساڑی جیڑی گیس نی بندش ہے اس کی فی الفور روکیا جائے، اور اس نے سوں بعد اساں جیڑا ہے انشاءاللہ اہل علاقہ کی آکھساں اور پورے اساں گلیانہ روڈ اپر تہاڑے کول جیڑا جی اساں احتجاج بھی ریکارڈ کراساں اور محکمہ گیس نے آفس کے سامنے بھی اساں۔ بہت بہت شکریہ۔